Ou est-ce que c'est l'action d'un mégalo un peu fortuné qui a envie qu'on parle de lui? نستطيع أن نقول أن ضيفي الليلة ظاهرة سياسية هو. Moi c'est assez simple, quand un État n'est plus souverain, vous avez ce genre de clown qui se pointe. Donc le... Alaikum salam. Ah, vous êtes toujours là vous? Je dis toujours bonjour moi, salam alaikum. انت اللي راك بتشوف انت راك بهلاوان انت راك بهلاوان ما في جوجل تروح تضرب رشيد لكاس ولا تضحك و20 سنة كيما Marhaba bikoum, et je suis heureux de vous accueillir et heureux de pouvoir m'exprimer sur qui je suis et surtout quelles sont mes motivations. Qui est missionné pendant un temps, avec une mission. Qu'est-ce que vous avez dit une mission? أنت متهم بأنك شخص ضعيف لم يستطع حتى حماية سيارته فكيف سيحمي أرض كالجزائر؟ يعني لوك الشعر الطويل هو أقرب إلى فنان منه رجل سياسي. نعم ماشي كيف يعني في الجزائر يبغوا يعني حاجه كلاسيكيه يعني كوستيم كرافاطه شعر قصير يعني سي نورمال هذه هي السياسه. يديروا زعما فيلم جايين يهفوا في لي جون زعما حاسبين احنا ما نعرفوش لو السينما وكلشي نقز ومنا وكل شيء. أك هنا في الجزائر منذ 20 سنة؟ لا راني هنا في الجزائر عندي عامين ونص. هل ندمت يوما لأنك ترشحت للانتخابات الفرنسية؟ ندمت ولا لا؟ اليوم ندم. بصح في وقته ولا؟ اليوم ندمت. نعم باسكو الشعب الجزائري ما فهمش باللي راني انا نعاون المسلمين. فيما بعد نحلل. الشعب الجزائري قال كيف كان في فرنسا نعم. يعني في ماده او بند في الماده 73 تعرف ان رئيس الجمهوريه يشترط ان يكون متزوجا. اعرف ان زوجتك ليست جزائريه. مانيش متزوج. يا جدع والله العظيم يا جدع ده انت هايل والله العظيم يا جدع. مالنا مزوجه مالنا مطلقه زهر لي معوجه بقيت معوجه. يعني امام الجزائري شافوها في الحصه تاع المحكمه قالت له باللي راي شوف نعطيك زوج حصص على تاع زوجتي يقول لك انا مانيش متزوج يعني ابوس راسك ارحمنا ارحمنا يرحمك ربي. اقسم بالله نقول الحق. Je suis un homme de conviction. ماذا قال؟ قال ان زوجتي تعيش في كيف وقالت له مسلمه قالها مسلمه. في حصه فرنسيه في الترك قال لهم كاثوليكيه زوجته لكن كاثوليكيه في فرنسا. سيد نكاز هل لك نية في الزواج من امرأة جزائرية الجنسية؟ لا. نعم أم لا؟ لا. لا. C'est مسلمة. Je vais faire une réponse en deux temps. تعطل لا شوز سون كونترير على فوا. Pourquoi tu mens؟ ما فهمتش هذه فيما بعد فهمها لي. Marié à une américaine qui est catholique. داكور. لماذا والله لازم نعلموا الفرنساوية. في المحكمة. شوف العربية لا غالب بصح الفرنساوية لازم بالك نعطيك درس. يعني زوجتك الأمريكية. نعم هي تجي وتروح. راهي في شلف؟ في شلف في دوار السيلية مدينة عين مران مش بعيدة على مدينة مازونة في ولاية غليزة. أمريكية في دوار. Marié à une américaine qui est catholique. فرنساوية؟ دوريجين كاثوليك. دوريجين كاثوليك. يقولها شوف بالعربية. ايه انت قاعد يقول الكلام اللي احنا مش عارفين نقوله كده ولا حاجه يا جدع. Et de ma femme qui, je le rappelle, est américaine et catholique. أقسمت بالله سيد نكاز. أقسمت بالله. Marié à une américaine qui est catholique. D'accord. J'articule bien la France. سي لطفي يقدر يجاوب؟ لا هنا ماشي سي لطفي هنا رأيك أنت سي نكاز. نعم. علاش ماشي مرة ولا كيف؟ مسلمة في الدوار. مسلمة في الدوار. Même ma femme qui est américaine et catholique, elle a peur, mais elle me dit, fort de ses convictions américaines, مسلمة في الدوار. مسلمة في الدوار. قلت لي ما عندكش نية أنك تتزوج مع جزائرية مع امرأة جزائرية الجنسية ومن بعد قلت لي لازم تكون مسلمة. لا قلت لك المكتوب ما خلي مكتوب مكتوب الأقاليم مع واحدة اللي ماش جزائرية مكتوب.
انا عايز جمله مفيده. قول لي جمله مفيده عشان افهمك. الله يهديك خويا. Vous nous avez donné deux explications, laquelle est bonne? Les deux sont valables. Ah, les deux sont valables. Ah, bah alors. انايا كي اي مشكل اللي كاين لازم نولي لقدام. راني هنايا في الجزائر 20 سنه. بالانجليزي ليه يا مرسي؟ ما تعرفش العربيه الدرجات تاع الدوار تاع تزوج بعقد مدني. فتح. فتاحه. ما شاء الله ما شاء الله. لو يطلب منك إذا تقدم ضمان لهذا الشعب اللي استطعت أنك تخطف عطف قلبه قبل عقله. سيد نكاز أنت ديت القلوب. فاهم. أنا جو سوي كونت لو سويسيد. كنت تولي بريزيدنت تاع الجزائر للسويسيدي. والقلوب متقلبة. مازال ما ديتش العقول لحد الساعة. J'aimerais dire aussi une chose, pour que les choses soient très claires. À titre personnel, je suis contre le port du niqab. ما فهمتش هذه فيما بعد فهم. اللي واحد اللي ما عندوش 40 سنة ما يقدرش يرشح روحه في الانتخابات الرئاسية في الجزائر. في 2007 كان عندي 15 سنة. واش درت؟ قدمت Et moi je dis la chose suivante, même si je ne suis pas d'accord avec le niqab, et c'est mon cas, même si je suis pour une interdiction partielle du niqab. Vous n'êtes pas pour le port du niqab, qu'on le dise très clairement. Personnellement contre le port du niqab. فهمتك باه نعاود المسلمين رغم 7 ملايين وباه نعاود الجزائريين وراني نعاود فيهم حتى الآن. Et moi je dis la chose suivante, même si je ne suis pas d'accord avec le niqab, et c'est mon cas, même si je suis pour une interdiction partielle du niqab. Vous n'êtes pas pour le port du niqab, qu'on le dise très clairement. Personnellement contre le port du niqab. Et j'aimerais dire aussi une chose, pour que les choses soient très claires, à titre personnel, je suis contre le port du niqab. اللي يعاود مسلمين في بلجيكا عاودتوا مسلمات هنايا ولا لا؟ عاودتوهم ولا لا؟ راشد النكاز هو اللي عاود مناقضات وانت وين كنت انت يا مع اللحيه تاعك؟ وين كنت؟ Qui veulent simplement porter un bout de tissu sur le visage. Oui, ça heurte nos mœurs républicaines, mais de grâce. بس بالوقت لازم يشوفوا بعينيهم. ربي راه يشوف كل حاجه لازم بالدليل. الهضره ما تكفيش، لازم الدليل. الحجة ديالك أنك ترشحت لرئاسة فرنسا لمساعدة الأقلية المسلمة. نعم بنعاون المسلمين لأن كانوا قوانين في فرنسا ضد المسلمين، ضد الحجاب، ضد النقاب، ضد الجمع. مشاكل كبار في فرنسا وفي أوروبا أيضا بالنسبة للمسلمين. C'est la première puissance de la liberté au monde, les États-Unis, qui dit à la France et à la Belgique, attention à ce que vous faites, ce n'est pas bien. C'est pourquoi nous, à notre niveau, nous avons décidé de payer les amendes partout en Europe. Et on le fait en France, en Belgique et en Italie si la loi est appliquée. هل اعتصمت خرجت في مسيرة اللي داروها تاع كلنا محمد؟ لا. Il faut savoir que lorsqu'il y a eu l'affaire de Charlie Hebdo, j'ai été le premier à apporter mon soutien financier en Charlie Hebdo en proposant de racheter 51% car je crois à la liberté d'expression. Et c'était avant le terrible attentat. Et après le terrible attentat, j'ai aussi formulé une proposition de rachat de 51% de Charlie Hebdo car je crois de façon profonde à la liberté d'expression. Donc autant j'accepte qu'on fasse des caricatures sur le prophète Mahomet, donc autant j'accepte qu'on fasse des caricatures sur le prophète Mahomet, autant je demande aussi que les femmes qui souhaitent porter le bikini ou le burkini puissent le faire en total respect et en totale compréhension des institutions et de l'opinion publique française et internationale. Rasoul sallallahu alayhi wa sallam, تعرفوه ولا لا؟ تعرفوه ولا لا؟ لا قول لي excusez-moi je vais poser une question si vous le permettez. Juste une question. Rasoul alayhi salam, تعرفوه تسمع به؟ شفتوه ولا لا؟ Ça fait 20 ans que je me bats pour défendre les principes de liberté. Il y a quelques temps. J'ai défendu les Roms. Ouais. J'ai même acheté un terrain de 16 hectares en Auvergne. Chez Brice Hortefeux, à l'époque où il était ministre de l'Intérieur, pour lui signifier que ces Roms sont des citoyens européens. Normalement, تكون في الحومات في الطرقان مع هذوك اللي جايين مساكين ما عندهم والو خاري عليهم. تعاونهم، تعطيهم ساندويش، دبر لهم خدمة.
تاع مناقبات في بلجيكا. وين كنت انتيا؟ وين كنت انتيا؟ وين كنت انتيا؟ قولي وين كنت انتيا؟ شوف وراهي مرتك دايره الحجاب، مرتك دايره الحجاب، مرتك قلت لها ماشي مسلمه، ربي وليدك راهو في الامريكان. ونزيدكم حاجة أخرى، مرته في الأمريكان، sa femme aux États-Unis. شو لا فيلوزوفي تاعو؟ قرا لا فيلوزوفي، قرا في قريت مشي روح. Mon credo n'est pas religieux, il est républicain et je ne sortirai pas de cet axe-là. C'est pourquoi j'ai envoyé un fax aux 42 000 élus de la République. Ça va des maires jusqu'au président de la République à qui j'ai proposé un chèque de 19 800 € pour qui me vende son parrainage au profit d'une femme candidate. Je suis parce que c'est une dame charmante. Alors c'est mademoiselle Sindili. Exactement. Un nouveau parti pour le droit au plaisir. Voici madame Sindili. À ce jour, 42 maires m'ont fait l'honneur de me vendre le parrainage au profit des femmes candidates aux élections présidentielles. اللي دار اسمح لي شيفهم انا غدوه يقولوا لي اسمع نقول لك شيفهم وكان اللي دار اسمح لي شيفهم انا غدوه يقولوا لي اسمع نقول لك شيفهم. J'ai un seul credo, c'est défendre les principes de liberté fondamentale. شي دكاز هو اللي خلص حلفات تاع مناقبات في بلجيكا وزيد في فرنسا زيد في هولندا وزيد في سويسرا وزيد هذو يكادوا باللحيه هذو. انا خلصت مخالفات تاع مناقبات في بلجيكا في فرنسا في هولندا في العالم كامل وانا جزائري. Trop de larmes, trop de sang ont coulé pour rien. Ça, c'est l'éducation des parents, les valeurs que mes parents m'ont enseignées. أنا عندي وليد وكدر مع وليدي اللي عنده 14 سنة واش يقول ربي يحفظه إن شاء الله. Mais vous gardez le chaud un petit moment. نستناو في الكونكري، نقدر نقول لك نحبك ونشوفك في الخرا وما على باليش بك. راه نخلص ندير الشاك تاع مش عارفه شحال مليون. Mais la liberté mérite beaucoup plus que 100 000 € et beaucoup plus qu'un studio. اللي يدير خير ربي يعرفه واللي يدير الشر ربي يعرفه ثاني. يا ودي روح. Je pense qu'il faut moderniser le marché du travail et développer le télétravail, c'est-à-dire le travail à domicile. شكون اللي ديمقراطي؟ الراجل عليك يا حاشا بابا غرقوم عليك يهضر بليح هاي ليك صح شوف. Je suis un homme de principe. Parce que les faits reposent sur des principes. يوفقوا بك يوفقوا بك يوفقوا بك يوفقوا بك يوفقوا بك يوفقوا بك يوفقوا بك
حتى أنك سددت غرامة ب50,000 أورو لمحامي اسمه كريم عشوي. D'accord. Et nous avons créé un fonds, donc en juillet 2010, d'1 million d'euros. Donc nous avons encore la possibilité de payer encore beaucoup d'amendes. Et j'ai même dit que j'étais prêt à aller au-delà d'1 million d'euros. ويروح يقول لك انا درت 1 مليون دورو هنا ونخلص المراقبات ونخلص. مين راه يجيب الدراهم؟ انا فقت بك باسكو انت ما تعاون حتى واحد. هذا الشباب اللي راك تمشي معاه، لو كان يعني تقدم له شيء ملموس ماشي افضل سيد نكاز؟ كل واحد في بلاصته. انا راني هنا في الجزائر باه ندير السياسه، باه نبني مستقبل مع الشباب، باه يكون الامال في بلادنا. قدام ربي سبحانه، على بالك ما يسمعلكش ربي، على بالك. حنا حبينا نوصلوا ميساج اللي راهم في البلاد تحت، اللي راهم في البلاد تحت. زواليه ما عندهم والو، انت تخدم فيهم ما عندهم والو، عنده غير 200,000 تاع كونيكسيون يدخل زوال تتعب له على المورال. انت رجل اعمال. نعم. ما شاء الله عليك. نعم الله يسلمك. تستثمر في العقارات. ما قدمت ولا شيء للاقتصاد الجزائري. كل هالدار مسوس ويجيب صداع الرازو. هل حقا رفضت مساعدة الشاب عدلان؟ ان شاء الله نروح ليه في وقت رمضان ان شاء الله في باريس. رفضت مساعدته من قبل؟ انا قلت لهم لازم نديروا مبادرة. قل لي فقط نعم ام لا. رفضت مساعدته ولا لا؟ نعم. رفضت مساعدته؟ صدتي لي. قصدي حبيت تساعده ولا لا؟ عدلان كاين 10 ملايين في الجزائر، مشكل سياسي. جاوبني فقط في هذا، فيما بعد حلل كما شئت سيد نكاز. هل رفضت مساعدة عدلان؟ نعم. ايضا ما كاش مشكل، راني هنايا باه نعاون الجزائر والشباب الجزائري. هاك ما عاونتش الشاب عدلان. هذا انت بيدي لنا فتنه في البلاد. ايوه اوكي شطومباج باش ما ديرناش فتنه في البلاد. اللي دافع على الاسلام والمسلمين والمناقبات يعني راه يحوس المشاكل. اخويا شوف نهضر معاه في هذه الحاله نبغيك تدخل الحاله. هو يعرفك اخويا شوف نهضر معاه في هذه الحاله نبغيك تدخل الحاله. هو يعرفك ويعرف. لا ما تحناش حنا سيدي حنا بيناتنا. نحشات لنا خطره يا سي نكاز، تعشت لنا خطره بكري ماشي كوبليقاتنا بسم الله. الجزائر مهبول على الجزائر هكذا. استنى خليني نهضر حاشاك خليني نهضر. راني عندي حديث بدون فوضى بدون فتنه بدون فتنه. يعني جاوب لي vous êtes l'homme providentiel. جاوب لي هذا مكان. خلاص هذيك تاع l'homme providentiel c'est fini. L'Algérie a besoin d'un état de droit. L'homme providentiel maintenant ça n'existe pas. Mais la logique هذه je la suis pas انا. L'homme providentiel n'existe pas. Vous n'avez pas un passif وراك ما عندكش ماضي نضالي وراك. هاد الانسان ما عندهش دورو. درك نعطيها لكم اوفيسيال باللي سو بونوم لا سي ان اسكرو. il n'a aucun sou. وجانا خبر عاجل الباتريوت راهم يخدموا الحمد لله. عندنا خبر عاجل نقوله لكم. il est interdit bancaire en France et en Europe. interdit bancaire. إلا تعرفوا بالعربية ما نجمش نقولها، ستادير لا بنك سي فيني، ما نجمش ما عندهاش الكونت. il est interdit bancaire لخاطر يسالوه دراهم في لا بنك. اللي يبغي يبني المستقبل في البلاد ويجي معايا. نعم بطريقه سلميه بلا فوضى بلا فتنه. بلا فوضى بلا فتنه. انا كنت ناخذ كونسيون يا اخو راقد ناخذ كونسيون ما مرتش روحي باللي كيفاش فطن كاع. بس باش تبقى حاجه للتاريخ، ماذا لو وضع فيك الشباب الثقه مازال الايام يا الجزائريين ونعاودوا نتلاقاو هنا. والله اسمع والله العظيم تولي تشوف لي زالجيريان تتخبى. اش فهمت والله تولي تشوف جزائريين تولي تتخبى. والله العلي العظيم.